هل ته ڏسون انهي قاسم کي. ها. وٺي ڏي يار ڍور ٻور اسان کي. ڏاند وٺي ڏيندو. ڏاند وٺي ڏي يار ڪو پاڏو ٻاڏو وٺي ڏي اوندهي جي لاء ڏينهن ٿورا پيا آهن. 15 ڏينهن پيا اٿسين. 15 ڏينهن ها نه اسان کي هلڻو پوندو. ٺيڪ آهي هل ڏسون ٿا. هلون ٿا گهر متان هجي. ها هلون ٿا هي سامهون. ٺيڪ آهي اچ هلون. ها. اڙي اهو ڪير اچي پيو سامهون؟ اهو آ؟ هل هل ملون ٿا متان اهو آ. ها هڪ ڀلو آ مون سان ملي ويو. اڙي ها يار. ابا بابا چڙهائي هئي. چڱو اڳ اچي وئين. وٺي ڏنا توکي پاڏو ٻاڏو ڪو ها پوء ڏاڏي ڪيئن تياري ڪئي؟ بابا اهو وٺي ڏي نه ڍور يار ڪاڏي وڃي ٿو. ها اڙي يار هڪڙو چئي ته پيو سڀاڻي پڙي تي نينا يا ڍور دوست جا هل ته پوء وري اهي ڏسايان توکي. هل پوء هلون ڏسون. ها اچ. ها هل ڏسون ٿا. ها هلي آ هلي آ. ڏس مگڙا سوريا ڏسي ته چڪ نه هڻندي هٿ هڻي. وٺي ڏي ڇا اٿس رقم؟ لک. وڏو ڪاٿي آ؟ وڏو هي بيٺو. مٿي تي ها ڇو ڇو نه 81 ها 81 ها 1,80,000 مانگيا. ها يار ڪڏو مانگو تا. تون گهڻو ڏي ته ڳالهه به ڪر نه تنهنجي گهڻي گنجائش آ. يار ٿورو گهڻو گهٽ به ڪندو آ صحيح آ يار ائين ته نه ڪيو. 70 رپيا آهيون. 1,70,000. هڪ 60 ڏيندا هئا. نه نه. 75 75. هل 175 ڏيندا يار. وٺو ٻيلي ها. 81 گهٽ رپيو به نه. بابا چئي ٿي ائين نه ڪر ٻيلي ائين نه ڪر. پڙي تي ابا اسان کي ڏيڻو نه آهي. بابا ائين نه ڪر يار. بابا هاڻي اذان به ملئي ٿي صحيح نموني سان ڪم ڪري ڏي اسان کي اسان کي پاڏو وٺي ڏي. ها اذان ملئي ٿي غلط ڪم نه ڪجانء اگهائي جو ٿي. صحيح آ هل وٺي ڏيندومانء ٺيڪ آ. ها ٺيڪ آ. ها ڳالهائينداسين پوء هل. ڳالهائي جيتري ۾ وٺي ڏي. ها ها ٺيڪ آ. ٺيڪ آ. پوء سڀاڻي مان ڪاهي ايندومانء. صبح ملنداسين وري. ٺيڪ آ. ڪاهي ويندين. ها ٺيڪ آ ٺيڪ آ. ڏسون ٿا. ٺيڪ آ. وري ٻئي ڪنهن کي به ڏسون ٿا. هل پيڙي تي به ڏسون ٿا پري تي 70,000. پري تي سڀاڻي هلنداسين متان هي ڏئي وجهي. ٺيڪ آ. ٺيڪ.